دوستو، السلام علیکم۔ کیا حال چال ہیں؟ ٹھیک ہیں؟ دوستو، ولا ہک واری غلام سرور خوشیاں دے کولوں پہنچ ڳئے ہیں۔ ماشاءاللہ، بھرا ساݙے نال ٻیٹھن۔ اڄ انہیں کنے سݨدے پئے ہیں، او کتھ ہن جئیں تے ماݨ ہانی۔ اگر ساݙی اے غزل تہاکوں پسند آوے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور گھنٹی والے بٹن کوں دبیسو۔ ساݙا چینل تساں ایں وقت ݙیہدے پئے وے، چینل تھل دامان۔ اے چینل تھل دامان دی پیشکش ہے۔ استاد سرور خوشیاں کنے سݨدے ہیں، او کتھ ہن جئیں تے ماݨ ہانی۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہانی، جیندی خاطر تئیں رسوا کیتے، آ سینہ چیر کے ݙیکھ ساݙا، آ سینہ چیر کے ݙیکھ ساݙا، اساں آپ کوں آپ تباہ کیتے۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہانی، اوکوں آکھو مونجھ مریندی ہے، میݙی مونجھ لہاوݨ ول آوے۔ جیڑھی پیار دی پینگھ آݙی ہاسے، اوہا پینگھ جھٹاوݨ ول آوے۔ جیویں موسم چیت بہار دا ہے، کوئی گیت سݨاوݨ ول آوے۔ اوندا ساگر لکھ احسان ہوسی، میݙے نال الاوݨ ول آوے۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہانی، جیندی خاطر تئیں رسوا کیتے، آ سینہ چیر کے ݙیکھ ساݙا۔ میݙی واٹ ولیں، میݙا حال پچھیں، کیویں ݙکھ بھڳتئے تیکوں حال ݙیساں۔ تیݙے پار ونڄݨ دے بعد جیویں مخلوق ستئے تیکوں حال ݙیساں۔ ایویں ہوسی ڳیا ہے ہاں کئی واری، جیویں ہوش اچ آئے تیکوں حال ݙیساں۔ تیݙے بعد قیامت ہئی صابر، جئیں جئیں جھݨکئے تیکوں حال ݙیساں۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہانی، جیندی خاطر تئیں رسوا کیتے، آ سینہ چیر کے ݙیکھ ساݙا، اساں آپ کوں آپ تباہ کیتے۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہانی۔ جݙاں مر ویساں پچھے کیا ہوسے، جے تھی سڳدئی اڄ کل آ۔ تیݙے لکھ احسان منیساں میں، توڑے کول میݙے ہک پل آ۔ جا پچھدئیں شہر دے لوکاں کوں، میں تھل اچ ہاں، میݙو تھل آ۔ تیݙی عاشق مونجھ بچیندی نئیں، قرآن دا ناں منو ول آ۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہانی، جیندی خاطر تئیں رسوا کیتے، آ سینہ چیر کے ݙیکھ ساݙا، اساں آپ کوں آپ تباہ کیتے۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہانی۔ تیݙے آوݨ دے ہن ٻہوں ہݙکے، چلو تانگھ مکائی ڳئی او ڄاݨے۔ توں یاد نہ کر، شالا یاد رہویں، ساݙی یاد بھلائی ڳئی او ڄاݨے۔ تئیں عید دے ݙینہہ وچ غیریں دے ودی عید منائی اے او ڄاݨے۔ نہ رب دا دا من بھلا ہݨ تاں آ، اڳوں جو بھڳوئی او ڄاݨے۔ او کتھی ہن جئیں تے ماݨ ہانی، جیندی خاطر تئیں رسوا کیتے۔ آ سینہ چیر کے ݙیکھ ساݙا، اساں آپ کوں آپ تباہ کیتے۔ او کتھی ہن جئیں تے ماݨ ہانی۔ تیݙے آوݨ کوں نئیں آندا، میں مر پوساں، تیݙا ناں تھیسی میݙے ڳلی تھی۔ میݙے ڳلی تھی، توں ڳالھیں کر، میݙا ݙکھ تے ہاں میݙے ڳلی تھی۔ ہاں ݙیندے دھاں نہیں رہ ڳئی چھاں، ہے روز خزاں میݙے ڳلی تھی۔ چلو آخری زیارت کر گھنساں، میݙا آسر خاں میݙے ڳلی تھی۔ او کتھی ہن جئیں تے ماݨ ہانی، جیندی خاطر تئیں رسوا کیتے۔ آ سینہ چیر کے ݙیکھ ساݙا۔ ہے سارا ملک ملک تیݙے، جتھ دل آکھی ہتھ رکھ تے ٻہہ۔ بھویں آپ مہاݨا ٻیڑی دا، بھاویں جھل تے ٻہہ، بھاویں تک تے ٻہہ۔ کولی ہے دولت خلقیں دی، بھاویں لکھ تے ٻہہ، بھاویں ککھ تے ٻہہ۔ واہ واہ۔ اے راشد گھر دا گھر حاضر، ہک اکھ توں لہہ ٻی اکھ تے ٻہہ۔ او کتھی ہن جئیں تے ماݨ ہانی، جیندی خاطر تئیں رسوا کیتے۔ آ سینہ چیر کے ݙیکھ ساݙا، اساں آپ کوں آپ تباہ کیتے۔ او کتھی ہن جئیں تے ماݨ ہانی، او کتھی ہن جئیں تے ماݨ ہانی، او کتھی ہن جئیں تے ماݨ ہانی۔